ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇرىستانلىقلار ۋە قىممەتلىك تېلېۋىزور كۆرۈرمەن قېرىنداشلار. ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسىنىڭ خەۋەر ۋە مۇلاھىزە پروگراممىسىغا خوش كەلدىڭلار. ھۆرمەتلىك قېرىنداشلار، ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، بۇ يىل 5-ئاينىڭ 14-كۈنىدىن 20-كۈنىگىچىلىك ياپونىيەنىڭ توكيو شەھىرىدە ئېچىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تۆتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيى باشتا گېرمانىيە، ئامېرىكا، ياپونىيە، تۈركىيە، قازاقىستان، ئاۋسترالىيە ۋە سەئۇدى ئەرەبىستان قاتارلىق دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى 18 دۆلەتتىن كەلگەن 120دىن ئارتۇق ۋەكىللەرنىڭ قاتنىشىشى بىلەن ناھايىتى داغدۇغىلىق ۋە مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىپ ئاياغلاشتى. 14-ماي كۈنى ياپونىيە پارلامېنتىدا ئېچىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تۆتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيى باشتا دۇنيادىكى نوپۇزلۇق تەشكىلات، دېموكراتىيەنى ئىلگىرى سۈرۈش تەشكىلاتى بولۇش بىلەن باشقا دۇنيانىڭ نوپۇزلۇق خەلقئارا تەشكىلاتلىرىنىڭ كۆزىتىشى ۋە ۋەكىل قاتناشتۇرۇشى بىلەن ياپون خەلقىنىڭ قىزغىن قوللاپ-قۇۋۋەتلىشى ئاستىدا ئاخىرلاشتى. بىز بۈگۈن ستۇدىيىمىزدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بەزى رەھبەرلىرى بىلەن ئۇلارنىڭ بۇ قېتىمقى قۇرۇلتاي توغرىسىدىكى پىكىر ۋە تەسىراتلىرى ھەققىدە سۆھبەت ئېلىپ بارماقچى. بۈگۈن ستۇدىيىمىزدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياۋروپادىن مەسئۇل مۇئاۋىن رەئىسى ئۈمىد ئاگاھى ئەپەندىم، خوش كەلدىڭىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش تەپتىشى نۇر مۇھەممەت روزاخۇن ئەپەندىم، خوش كەلدىڭىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچكى ئىشلار كومىتېتى رەئىسى ئوسمانجان تۇرسۇن ئەپەندىم، خوش كەلدىڭىز. ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەشۋىقات كومىتېتىنىڭ رەئىسى، تەتقىقاتچى پەرھات يۇرۇڭقاش ئەپەندى، خوش كەلدىڭىز. ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇرېھىمجان ئەپەندى، خوش كەلدىڭىز. ئەزىز قېرىنداشلار، بىز ئالدى بىلەن سۆزنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياۋروپادىن مەسئۇل مۇئاۋىن رەئىسى ئۈمىد ئاگاھى ئەپەندىمگە بېرىمىز. ئۈمىد ئاگاھى ئەپەندىم، باشتا سىزنى تەبرىكلەيمەن. بۇ قېتىمقى تۆتىنچى نۆۋەتلىك قۇرۇلتايدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى بولۇپ، يەنى ياۋروپادىن مەسئۇل مۇئاۋىن رەئىسى بولۇپ سايلىنىپسىز. سىز يەنى بۇ يىغىن تۈگىگەندىن كېيىن، يەنى گېرمانىيەگە قايتىپ كەلگەندىن كېيىن، باشتا بېلگىيە ۋە گوللاندىيە قاتارلىق دۆلەتلەرگە سەپەر قىلىپ، قۇرۇلتاي روھىنى ئۇ يەردىكى مۇھاجىرەتتىكى قېرىنداشلىرىمىزغا يەتكۈزدىڭىز. سىزنىڭ يەنە بۇ قېتىمقى قۇرۇلتايدىكى تەسىراتىڭىز قانداق؟ يەنى نېمىلەرنى ھېس قىلدىڭىز؟ رەھمەت سىزگە. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، قەدىرلىك ئۇيغۇرىستانلىق ۋەتەنداشلار. بۇ قېتىمقى قۇرۇلتاي شەرقىي تۈركىستاننىڭ، ھىجرەتتىكى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن، ئۇيغۇرىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن بولۇۋاتقان بۇ ئېچىلغان پۈتۈن قۇرۇلتايلارنىڭ ئىچىدە ئەڭ تەسىرلىك، يەنى ئەڭ كۈچلۈك بىر قۇرۇلتاي بولۇپ ھېسابلىنىدۇ. چۈنكى ھازىرغىچە بىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئاچقان يىغىنلىرىمىزدا، ئېچىلغان قۇرۇلتايلىرىمىزدا، ياۋروپا پارلامېنتىسى، ئامېرىكا پارلامېنتى قاتارلىق ئورۇنلاردا ئاچقان بولساقمۇ، ئەمما كەڭ ئاممىۋى خەلق كەڭ كۆلەمدە قوللىغان، دۆلەتنىڭ ئەربابلىرى كەڭ كۆلەمدە قوللىغان ۋە ئۇچۇر خەۋەر ئۈسكۈنىلىرى بۇنداق كەڭ كۆلەمدە قوللىغان بۇنداق بىر قۇرۇلتاينى بىز ئېچىپ باقمىغان. ئاچقاندا بۇنچىلىك بولۇپ باقمىغان. ياپونىيە بىرىنچىسى شەرقىي تۈركىستاندىكى خەلقلەر ئۈچۈن، يەنى بولۇپ ئۇيغۇر مىللىتى ئۈچۈن ئىنتايىن يېقىن بولغان بىر دوستنىڭ بىرسى. ئۇنىڭدىن باشقا خىتاينىڭ ئەڭ ئەشەددىي بولغان دۈشمىنىنىڭ بىرى ھېسابلىنىدىغان بىر دۆلەت. ياپون خەلقى ھەتتا ئۆزىنىڭكى تۈركىي خەلقلەر بىلەن، بولۇپمۇ ئۇيغۇر خەلقى بىلەن، يەنى خوتەن دىيارى بىلەن تارىخىي بىر بېغىنىڭ، ئەجدادىنىڭ بىر باغلىنىشىنىڭ بولغانلىقىنى ھېساب قىلىدىغان، مۇشۇنداق ئويلايدىغان بىر مىللەت بۇ. شۇڭلاشقىمۇ ياكى خىتاي بىلەن بولغان دۈشمەنلىكى، خىتاينىڭكى ئۇلارغا بولغان كەلگۈسىدىكى ئەكەلمەكچى بولغان تەھدىتى ۋە ھازىرقى بولغان بېسىملىرىنىڭ تۈپەيلىدىن ئۇيغۇر خەلقىنىڭ مۇستەقىللىق داۋاسى بىلەن يۆنىلىشىنىڭ ئوخشاش بولۇپ قالغانلىقىنى ھېس قىلىۋاتقان ياپون خەلقى ئۇيغۇر خەلقىنىڭ بۇ قېتىملىق قۇرۇلتىيىنى پۈتۈن كۈچى بىلەن قوللىدى. رابىيە قادىر خانىمنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ لىدېرى ئىكەنلىكىنى ياپونىيە پارلامېنت ئەزالىرى، ياپونىيە خەلقى، بۇ قېتىمقى خەۋەر ئىدارىلىرى ناھايىتى قاتتىق جانلاندۇردى ۋە كۆرسەتتى. بولۇپمۇ رابىيە خانىمنىڭ، رابىيە ئانىمىزنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ بىردىنبىر لىدېرى ئىكەنلىكىنى، بولۇپمۇ 1944-يىلىدىن 49-يىلغىچە داۋام قىلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى كېيىنكى بىردىنبىر ھېساب قىلسام، ئويلاپ باقسام، ئىسمى چىققان لىدېرلەرنىڭ بىرسى ھېسابلىنىدۇ رابىيە قادىر خانىم. ھەتتا ياپون خەلقى، ياپوندىكى ياشاۋاتقان ياپونىيە يەرلىك ياشلىرى، قىزلار، ئوغۇللار رابىيە قادىر خانىمنىڭكى قوينىغا ئۆزىنى، «سىز نېمە دېگەن ئۇلۇغ ئانا، سىز نېمە دېگەن بىر ئۇلۇغ لىدەر» دەپ ئۆزىنى ئاشۇ رابىيە قادىر خانىمنىڭ قوينىغا ئېتىپ يىغلاپ كەتكەنلەر بولدى. بۇنىڭغا بىز قاتتىق ھاياجانلاندۇق، تەسىرلەندۇق. رابىيە قادىر خانىمغا ياپونىيەدەك دۇنيادا سانائەتتە، ئىقتىسادتا ئەڭ يۇقىرى كېتىپ قالغان بىر دۆلەتتە پارلامېنتىدا ئىشلەۋاتقان ئاياللار، ياپونىيەنىڭ سىياسىتىنى بەلگىلەيدىغان ئاياللار، ئەرلەر، ئىنسانلارنىڭ قىلغان ھۆرمىتى، ئۇنىڭغا قىلغان سالام سائىتىنىڭ ئىنتايىن چوڭلۇقىنى كۆردۇق. يەنى ئۇيغۇر خەلقى رابىيە خانىمدەك بىر لىدېرنىڭ بولغانلىقىدىن قاتتىق پەخىرلەنسە بولىدىكەن. بىز پەخىرلەنگەن، بۇنىڭدىن كېيىن تېخىمۇ پەخىرلىنىشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ لىدېرىنى كۆزىمىزنىڭ قارىچۇقىدەك قوغداپ، كەينىدىن مەھكەم مېڭىشىمىز كېرەككەن دەپ بىلدىم. ئۇنىڭدىن باشقا، ياپونىيەدەك بۇنداق بىر كۈچلۈك دۆلەتنىڭ شەرقىي تۈركىستاننىڭ بۇ قېتىملىق قۇرۇلتىيىنى ئەشەدە ئېچىشىغا، ياپونىيە پارلامېنتى ئېچىشىغا رۇخسەت بەرگەنلىكى ۋە پۈتۈن كۈچى بىلەن قوللىغانلىقىدىن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ناھايىتى مۇكەممەللەشكەن بىر شەكىلدە خەلقئارالاشقانلىقىنى تېخىمۇ چوڭقۇر ھېس قىلدىم، كۆردۈم. يەنى ئۇيغۇر داۋاسى ناھايىتى خەلقئارالاشقان، خەلقئارا سەھنىگە چىققان بىر داۋا ھېسابلىنىدۇ. شۇڭلاشقا شەرقىي تۈركىستان داۋاسىغا قاتنىشىۋاتقان بارلىق ئىنسانلار، شەرقىي تۈركىستانلىق داۋاسىدا ئۆزىنىڭ بىر كىشىلىك ئورنىدا خىزمەت قىلىپ كېلىۋاتقان ئىنسانلار بۇ داۋانىڭ ئىنتايىن يۇقىرى سەۋىيەلىك بىر داۋا ئىكەنلىكىنى، خەلقئارالاشقان داۋا ئىكەنلىكىنى كۆزدە تۇتۇپ، خىزمەتلىرىنى ناھايىتى ئەستايىدىل، ھەر بىر قىلغان ھەرىكىتىدە، قىلغان سۆزىدە ئەستايىدىل 22 مىليون خەلققە ۋەكىللىك قىلىدىغان، خەلقئارا سەھنىدە بىر رول ئوينايدىغان بىر داۋاغا ۋەكىللىك قىلىۋاتقانلىقىنى ئۇنتۇپ قالماسلىقىنى، شۇنىڭغا بىنائەن ئىش قىلىشنى لازىم ئىكەنلىكىنى ھېس قىلدىم. قالغان داۋايىمىز ئىنشاللا ياپونىيەگە ئوخشاش ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن دۆلەتلەر بېشارەت بەردى. بۇنىڭدىن كېيىن قاتتىق قوللاشقا ئېرىشىدىغان ئوخشايدۇ. داۋايىمىز ئىنشاللا ياخشى ئېلىپ بارىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياۋروپادىن مەسئۇل مۇئاۋىن رەئىسى ئۈمىد ئاگاي ئەپەندىم، كۆپ رەھمەت. يەنە بىر قېتىم سىزنى تەبرىكلەيمىز ۋە خىزمىتىڭىزگە مۇۋەپپەقىيەت تىلەيمىز. يەنە بۈگۈنكى بۇ سۆھبىتىمىز، يا سۆھبەت يىغىنىمىزدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش تەپتىشى نۇرمۇھەممەت روزاخۇن ئەپەندىم بىز بىلەن بىللە. ھۆرمەتلىك نۇرمۇھەممەت روزاخۇن ئەپەندىم، سىز بۇ قېتىمقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تۆتىنچى نۆۋەتلىك يىغىنىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش تەپتىشى بولۇپ ۋەزىپە ئاپسىز. سىزنى تەبرىكلەيمىز. سىز بۇ قۇرۇلتاينىڭ باش تەپتىشى بولۇش سالاھىيىتىڭىز بىلەن قۇرۇلتاي رەھبەرلىرىدىن ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تارماق تەشكىلاتلاردىن نېمىلەرنى كۈتىسىز؟ ئەسسالامۇئەلەيكۇم. مەن ئالدى بىلەن پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى بۇ قېتىمقى قۇرۇلتايغا بارغان ۋەكىللىرىگە ئالىي ئېھتىرامىمنى بىلدۈرىمەن ۋە مېنى بۇ شەرەپلىك ۋەزىپىنى قىلالاي دەپ ئىشىنىپ مېنى سايلىغىنىغا چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىش بىلەن بىرگە، پۈتۈن كۈچۈم بىلەن، يەنى پۈتۈن ئىمكانىيىتىم بىلەن بۇ خىزمەتنى ياخشى ئىشلەشكە قولۇمدىن كېلىشىچە تىرىشىمەن. بىز تەپتىش ئورگىنى بولۇش سۈپىتىمىز بىلەن رەھبىرىمىز، مىللىي رەھبىرىمىز رابىيە قادىر خانىمنىڭكى يېنىغا زىچ ئۇيۇشۇپ، مۇستەھكەم بىر ھالەتتە پۈتۈن تەشكىلاتنىڭكى، قۇرۇلتاينىڭ قارمىقىدىكى بارلىق كومىتېتلارنىڭكى ئۆز رولىنى تېخىمۇ ياخشى جارى قىلدۇرۇشىنى ۋە قۇرۇلتىيىمىزنىڭكى بۇ قېتىمقى ياپونىيەدە تەستىقلىغان، يەنى رابىيە قادىر خانىم باشلىق پۈتۈن رەھبەرلەرنىڭ ئىمزاسى بىلەن ماقۇللانغان نىزامنامىمىزغا تولۇق ئەمەل قىلىشىنى ۋە بۇ نىزامنامىدا كۆرسىتىلگەن پۈتۈن كومىتېتلارنىڭ ئۆزىنىڭكى خىزمەت دائىرىسىنى تونۇپ يېتىشىنى ۋە ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تولۇق جارى قىلدۇرۇشىنى ئۈمىد قىلىمەن. بۇنىڭدا شۇنداق ئېنىق ئايرىلغان. قۇرۇلتاينىڭ نىزامنامىسىدا پۈتۈن كومىتېتلارنىڭكى خىزمەت دائىرىسى ۋە مەسئۇلىيىتى ۋە رەھبەرلىك ئورنى، سالاھىيىتى تولۇق بەلگىلەنگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ بەلگىلىمە بويىچە تېخىمۇ ياخشى خىزمەت قىلىشىنى ئۈمىد قىلىمەن ۋە قىلىدىغانغا ئىشىنىمەن. بۇ يالغۇز تەپتىش ئورگىنىنىڭكى ئۈمىدىلا ئەمەس، بۇ پۈتۈنلەي قۇرۇلتايغا كەلگەن ۋەكىللەرنىڭ ۋە خەلقىمىزنىڭ كۈتكەن ئۈمىدى. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭكى تېخىمۇ قولىدىن كېلىشىچە بۇ خىزمەتنى ياخشى ئىشلىشىنى چىن دىلىمدىن ئۈمىد قىلىمەن. رەھمەت. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش تەپتىشى نۇرمۇھەممەت روزاخۇن ئەپەندىگە كۆپ رەھمەت. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ قېتىمقى تۆتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىدا ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ رەئىسى ئوسمانجان تۇرسۇن ئەپەندىمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچكى ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى بولۇپ ۋەزىپە ئالدى. ھۆرمەتلىك ئوسمانجان تۇرسۇن ئەپەندىم، بۇ قېتىمقى قۇرۇلتايدىن ئالغان تەسىراتلىرىڭىزنى كەڭ تېلېۋىزور كۆرۈرمەنلىرىمىزگە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز، ھۆرمەتلىك ئۇيغۇرىستانلىق ۋەتەنداشلار. بۇ يىل، يەنى 5-ئاينىڭ 14-كۈنىدىن 17-كۈنىگىچە ياپونىيەنىڭ پايتەختى توكيودا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تۆتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيى ناھايىتى غەلىبىلىك ئېچىلدى. بۇ تۆتىنچى نۆۋەت قۇرۇلتاينىڭ غەلىبىلىك ئېچىلدى دەپ بۈگۈن بىزنىڭ بۇنى ئۇيغۇرىستان خەلقىگە ھەم تېلېۋىزور كۆرگۈچى قېرىنداشلىرىمىزغا ئوچۇق دېيەلىشىمىزدىكى ئاساسلىق سەۋەب، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى لىدىرىمىز رابىيە قادىر خانىمنىڭ ئۈچىنچى قېتىملىق، يەنە بىر قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولۇپ سايلانغانلىقى بۇ ئەڭ چوڭ غەلىبە بولدى. بۇ غەلىبىنى قولغا كەلتۈرۈشتە، ئەلۋەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدىكى رەھبىرىي خادىملارنىڭ ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ، شۇنداقلا رابىيە قادىر خانىمنى قوللاپ-قۇۋۋەتلەۋاتقان ئۇيغۇرىستان خەلقىنىڭ ئىرادىسى بۇ قېتىمقى توكيو يىغىنىدا ھەقىقەتەن رېئاللىققا ئايلاندى. بۇ ئەمدى بۇ قېتىمقى قۇرۇلتاينىڭ مۇۋەپپەقىيەتلىك بولغانلىقىنىڭ بىرىنچى ئىپادىسى. ئىككىنچى ئىپادىسى، بۇ قۇرۇلتاينىڭ ياپونىيەنىڭ پايتەختى توكيودا ئېچىلغانلىقىنىڭ ئۆزى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ، يەنى رابىيە قادىر ئانىمىزنىڭ خەلقئارا سىياسىي سەھنىدە ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇرىستان داۋاسىنىڭ ياۋروپادىن ئاسىياغا، يەنى ياۋروپا ھەم ئاسىيانى مەركەز قىلىپ داۋاملىشىدىغانلىقىدىن ئىبارەت بىر تارىخىي باشلىنىشنىڭ يولىنى ئاچتى. چۈنكى ئىلگىرىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سىياسىي پائالىيەتلىرى ياۋروپانى، يەنى ئامېرىكىنى مەركەز قىلىپ، ياۋروپا زېمىنىدا ئېلىپ بېرىلغان بولسا، بۇ قېتىم ئاسىيادا دېموكراتىك دۆلەت بولغان، ئەڭ كۈچلۈك تەرەققىي قىلغان ياپونىيەدە ئېچىلغانلىقىنىڭ ئۆزى ئۇيغۇرىستان داۋاسىنىڭ ياپونىيە ھەم ياۋروپانى مەركەز قىلىپ تۇرۇپ، مۇشۇ ئىككى زېمىندا بۇندىن كېيىن تېخىمۇ جانلىنىدىغانلىقىنىڭ بىر ئىپادىسى بولدى. يۇقىرىدا مۇئاۋىن رەئىسىمىز ئۈمىد ئەپەندى دەپ ئۆتكەندەك، ياپونىيەنىڭ ئۆزى ئەمدى مەيلى ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن، مەيلى تارىخىي جەھەتتىن بولسۇن، مەيلى بۇندىن كېيىنكى كەلگۈسى ئىستراتېگىيە جەھەتتىن بولسۇن، بۇ خىتاينىڭ قىيامەتكىچە بىر، يەنى ئۆزئارا دۈشمەن بىر دۆلەت ئەمدى. بۇنداق دۆلەت بىر ئۇيغۇر داۋاسىنىڭ يىلتىز تارتىشى ئەسلى ئۇيغۇرىستان خەلقىنىڭ بىر ئارزۇسى ئىدى. دېمەك، بۇنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى ناھايىتى ياخشى سىياسىي ئىستراتېگىيە بەلگىلەپ، ياپونىيەدە ئېچىپ بۇ مەقسەتكە يەتتى. ئۇنىڭدىن باشقا يەنە بىر ئەڭ چوڭ مۇۋەپپەقىيىتى دېگىنىمىز، بۇ قېتىمقى توكيودا يىغىن ئېچىلىۋاتقان ۋاقتىدا، ۋەتىنىمىز ئۇيغۇرىستاندا خىتايلار يەنە مۇشۇ ئۇيغۇرىستاننىڭ مۇقىملىقىنى چىڭ تۇتىمىز دېگەن مانادا ناھايىتى قاتتىق كونترول ئېلىپ بېرىپ، تەكشۈرۈش ئېلىپ بېرىپ، يەنى قۇرۇلتاي تەسىرىنىڭ ۋەتەنگە كىرىپ، يەنى ۋەتەندە بىر خىل قالايمىقانچىلىق چىقىدۇ دېگەندەك بىر ناھايىتى چوڭ سەزگۈرلۈك ھالەتتە تۇردى. دېمەك، بۇ قۇرۇلتاينىڭ توكيودا ئېچىلغانلىقىنىڭ ئۆزى بىزنىڭكى ئۇيغۇرىستان زېمىنىدا بولىدىغان بۇندىن كېيىن خىتايغا قارشى سىياسىي پائالىيەتلىرىمىز، نامايىشلىرىمىز، ھەرىكەتلىرىمىزنىڭكى نىسبەتەن ناھايىتى چوڭ تەسىر كۆرسىتىدىغانلىقىنىڭ بىر بەلگىسى. مۇشۇ قۇرۇلتاي ئېچىلىۋاتقان مەزگىللەرنىڭ ئىچىدە بىز بەزى چاغدا خىتاي مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ CC تۆتىنچى قانىلى دەپ چىقىدىكەن. شۇ قارىغاندا ئۈرۈمچىنىڭ كوچىلىرىدا، مەسىلەن، ھەربىي ماشىنىلارغا خىتايلارنىڭ ئەسكەرلىرى پىلىموتلىرىنى تەڭلەپ قويۇپ، قۇرۇلتاي ئېچىلىۋاتقان مەزگىلدە ناھايىتى جىددىي ھالەتتە تۇرغانلىقىنى كۆردۇق. خوش. دېمەك، مۇشۇ بىر قاتار مۇۋەپپەقىيەتلەرنى ھېساب قىلىپ ئېيتقاندا، قۇرۇلتاينىڭ ياپونىيەدە ئېچىلىشى ھەقىقەتەن بۇندىن كېيىنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سىياسىي پائالىيەتلىرىدە يەنە بىر شانلىق تارىخنى ئاچىدۇ دەپ قارايمەن. دېمەك، مېنىڭ ئىگە بولغان تەسىراتلىرىم ھازىرچە مۇشۇنچىلىك. رەھمەت. ئوسمانجان تۇرسۇن ئەپەندىگە كۆپ رەھمەت. ئىنشائاللا، ئەلۋەتتە، خىزمىتىڭلارغا مۇۋەپپەقىيەتلىك ۋە ئۇتۇقلۇق تىلەيمىز. ئارزۇيىمىز، ئۈمىدىمىزدەك بولا، ئىنشائاللا. ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەشۋىقات كومىتېتىنىڭ رەئىسى ۋە سىياسىي تەتقىقاتچى پەرھات يۇرۇنقاش ئەپەندىمۇ بۈگۈن بۇ سۆھبىتىمىزگە قاتناشتى. ھۆرمەتلىك پەرھات يۇرۇنقاش ئەپەندىم، بۇ قېتىمقى قۇرۇلتايدىن ئالغان تەسىراتىڭىزنى خەلقىمىزگە بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز، بۇ قانداق تەسىراتلارنى ئالدىڭىز؟ نېمىلەرنى ھېس قىلدىڭىز؟ بۇنىڭ ۋەتەن ئىچى سىرتىدىكى قۇرۇلتاينىڭكى تەسىرى قانداق بولدى؟ بۇ توغرىلىق بىزگە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. رەھمەت. ئالدى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەشۋىقات نەشرىيات كومىتېتىغا ۋاكالىتەن بۇ ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسىگە ئالاھىدە رەھمىتىمنى ئېيتىمەن. ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىغا ئالاھىدە رەھمىتىمنى ئېيتىمەن. چۈنكى مىللىي ھەرىكىتىمىز ئۈچۈن ئوبدان بىر خىزمەت قىلىپ كېلىۋاتىسىلەر. بۈگۈن ئاتايىتەن ياپونىيەدە چاقىرىلغان قۇرۇلتاينىڭ روھىنى خەلقىمىزگە يەتكۈزۈش مەقسىتىدە بىزنى ئاتايىتەن تەكلىپ قىلىپ، بۇ سۆھبەتنى ئۆتكۈزۈپ تۇرۇۋاتىسىلەر. ئالىمجان ئەپەندىم، بەزى سەۋەبلەر تۈپەيلىدىن مەن ياپونىيەگە بۇ قېتىمقى يىغىنغا بارالمىدىم. شۇنداق بولسىمۇ، ياپونىيەدىكى ۋەكىللىرىمىز يىغىنغا قاتناشقان، ماڭا ئىشىنىپ، بۇ تەشۋىقات نەشرىيات كومىتېتىنىڭ رەئىسلىكىدەك بۇ شەرەپلىك بىر ۋەزىپىنى ماڭا بېرىپتۇ. بۇ مۇناسىۋەت بىلەن مەن پۈتۈن قۇرۇلتاي ۋەكىللىرىگە ئالاھىدە رەھمىتىمنى ئېيتىمەن. شۇنداقلا كومىتېتىمىز نامىدىن مىللىي رەھبىرىمىز رابىيە خانىم باشچىلىقىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى يېڭى رەھبەرلىك ھەيئىتىنى قايتا-قايتا يۈرەكتىن تەبرىكلەيمەن. مىللىتىمىزغا مۇبارەك بولسۇن. بايا قۇرۇلتاي رەھبەرلىرى بۇ قېتىمقى ياپونىيە قۇرۇلتىيىنىڭ يىغىنىنىڭكى ئەھمىيىتى ھەققىدە ناھايىتى ئوبدان، ياخشى خۇلاسە قىلىپ ئۆتتى. ھەقىقەتەن بۇداقى ياپونىيەدە چاقىرىلغان تۆتىنچى نۆۋەت قۇرۇلتىيىمىز ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى خەلقىمىز ناھايىتى يېقىندىن كۆزىتىۋاتقان تارىخىي ئەھمىيەتكە ئىگە بىر يىغىنتى. بۇ قېتىمقى قۇرۇلتاينىڭكى ھەققىدىكى تالاش-تارتىشلارمۇ مەيلى خىتاي مەتبۇئاتلىرىدا بولسۇن، خەلقئارا مەتبۇئاتلاردا بولسۇن، دېموكراتىك خىتاي مەتبۇئاتلىرىدا بولسۇن، جىددىي تۈردە ھازىرغىچە بۇ تالاش-تارتىش قىلىنىپ كېلىنىۋاتقان بىر يىغىن. تۈپ نۇقتىنى ئېيتقان ۋاقتىدا، بۇ قېتىمقى قۇرۇلتاينىڭ ياپونىيەدە چاقىرىلىشى، بىر ئاسىيا دۆلىتىدە چاقىرىلىشى، خىتاي بىلەن، يەنى ئىقتىسادىي جەھەتتىن ئەڭ قويۇق ئالاقە قىلىۋاتقان ياپونىيەدەك بىر دۆلەتتە چاقىرىلىشى، بۇمۇ خۇددى چەت ئەل مەتبۇئاتلىرىدا تەكىتلەنگىنىدەك، ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭكى، مىللىي رەھبىرىمىز رابىيە خانىم باشچىلىقىدىكى ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭكى خەلقئارادا ناھايىتى كۈچلۈك بىر قوللاشقا ئىگە بولغانلىقىنىڭ، شۇنداقلا ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭكى خەلقئارالىق قەدرىنىڭ ناھايىتى زور بىر ئىلگىرىلەشكە ئىگە بولغانلىقىنى كۆرسىتىدۇ. يەنە شۇنداقلا بۇ قېتىم مىللىي رەھبىرىمىز رابىيە خانىمنىڭكى قايتا ئۈچىنچى قېتىم قۇرۇلتاينىڭ رەئىسى بولۇپ سايلانغانلىقى، خۇددى بايا رەھبەرلىرىمىز دەپ ئۆتكىنىدەك، خەلقىمىزنىڭكى بىر ئەركىن ئىرادىسىنىڭكى بىر نامايەندىسى بولدى. مىللىي رەھبىرىمىز رابىيە خانىمنىڭكى داۋادىكى ئورنىنىڭ قايتا بىر مۇئەييەنلەشتۈرۈلۈشى، جەزملەشتۈرۈلۈشى بولدى. بۇ داۋانىڭكى، شۇنداقلا ئۇيغۇر مىللىي ھەرىكىتىگە ۋەكىللىك قىلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بىر تەشكىلاتنىڭكى مىللىي رەھبىرىمىز رابىيە خانىمدىن ئايرىلالمايدىغانلىقىنى، بۇنى يەنە بىر بۇ يەردە پۈتۈن دۇنيا جامائىتىگە قايتا بىر كۆرگەن بولدى. بۇ سەۋەبتىنمۇ خەلقىمىزنى ئالاھىدە تەبرىكلەيمەن. مىللىي رەھبىرىمىز رابىيە خانىمنىڭكى قايتا قۇرۇلتاي رەئىسى بولۇپ سايلانغانلىقى ئۈچۈن. سىزمۇ بىلىسىز، مىللىي رەھبىرىمىز رابىيە خانىم بۇ خىتاينىڭ تۈرمىسىدىن قۇتۇلۇپ، بۇ ھىجرەتكە چىققاندىن تارتىپ ئىزچىل تۈردە خىتاي ھاكىمىيىتى رابىيە خانىمنى ئۇيغۇر مىللىي ھەرىكىتىدىن ئۇزاقلاشتۇرۇش ئۈچۈن پۈتۈن قولىدىن كەلگەن پۈتۈن تىرىشچانلىقىنى كۆرسىتىپ كەلدى، سۇيىقەستلەرنى پىلانلاپ كەلدى. بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى بولغاندىن كېيىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى خەلقئارادا زور نوپۇزغا ئىگە بولۇشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، ئۇنىڭ كۇرسىنى چۈشۈرۈش ئۈچۈن، ئۇنىڭ ۋەكىللىك سالاھىيىتىنى داۋالغۇشقا ئۇچرىتىش ئۈچۈن مىللىي رەھبىرىمىز رابىيە خانىمنى قۇرۇلتايدىن ئۇزاقلاشتۇرۇش، داۋادىن ئۇزاقلاشتۇرۇش ئۈچۈن ناھايىتى ئېغىر دەرىجىدە سىياسىي جەھەتتىن تۆھمەت قىلىش، قارىلاش كامپانىيەسى ئېلىپ باردى. ئۇنىڭغا بەزى خىتاي ھاكىمىيىتىنىڭ چەت ئەللەرگە يوشۇرۇلغان بەزى سادىق ئالچىلىرى ئۇنىڭغا ئىزچىل تۈردە ماسلىشىپ، ئىچكى تاشقى جەھەتتىن خىتاي ھاكىمىيىتىنىڭكى بۇ سۇيىقەستىگە ماسلىشىپ كەلدى. شۇنداقتىمۇ يەنە خەلقىمىز سەزگۈر، ئۇيغۇر خەلقى مىللىي رەھبىرىمىز رابىيە خانىمنىڭكى بۇ داۋادا كام بولسا بولمايدىغانلىقىنى، شۇنداقلا خىتاينىڭكى مىللىي رەھبىرىمىز رابىيە خانىمغا قاراتقان بۇ خىل سىياسىي تۆھمەتنى يوقىتىش ھەرىكىتىنى، بۇنى خەلقىمىزنىڭ بۇنىڭغا باش ئەگمەيدىغانلىقىنى يەنە بىر قېتىم نامايەندە قىلدى. ئەمەلىيەتتە خىتاي ھاكىمىيىتىنىڭكى بىر چوڭ بىر مەغلۇبىيىتى دېيىشكە بولىدۇ بۇ قېتىمقى قۇرۇلتاينىڭكى ياپونىيەدە مۇۋەپپەقىيەتلىك چاقىرىلىشى. بولۇپمۇ مىللىي رەھبىرىمىز رابىيە خانىمنىڭكى قايتا قۇرۇلتايغا ئۈچىنچى قېتىم رەئىس بولۇپ سايلىنىشى بۇ خىتاي ھاكىمىيىتىنىڭكى رابىيە خانىمغا قاراتقان داۋادىن ئۇزاقلاشتۇرۇش، قۇرۇلتايدىن ئۇزاقلاشتۇرۇشنى ئېلىپ بېرىۋاتقان سىياسىي سۇيىقەستنىڭكى مەغلۇبىيەت بىلەن ئاخىرلاشقانلىقىنى ناھايىتى ئېنىق كۆرسىتىدۇ. ئەمما خىتاي ھاكىمىيىتى ھېچبىر زامان تەقدىرگە تەن بەرگەن ئەمەس، بۇ ئۆزىنىڭ مەغلۇبىيىتىگە تەن بەرگەن ئەمەس. بۇنىڭدىن كېيىنمۇ يەنە بۇ خىل مىللىي رەھبىرىمىز رابىيە خانىمنى بۇ داۋادىن ئۇزاقلاشتۇرۇش، قۇرۇلتايدىن ئۇزاقلاشتۇرۇش ئۈچۈن بۇنىڭدىن كېيىنمۇ يەنە ئىزچىل تۈردە بۇ قارىلاش كامپانىيەسىنى ئېلىپ بارىدۇ، بۇ سۇيىقەستنى ئىزچىل تۈردە، بۇنىڭدىن كېيىن ئىزچىل تۈردە يولغا قويۇپ تۇرىدۇ. شۇڭا بىز بۇ يەردە قۇرۇلتاي رەھبەرلىرى ناھايىتى سەگەك بولۇشىمىز كېرەك. قۇرۇلتاي قارمىقىدىكى پۈتۈن تەشكىلاتلىرىمىز، شۇنداق پۈتۈن سىياسىي پائالىيەتچىلىرىمىز ناھايىتى سەزگۈر، ھوشيار بولۇشى كېرەك. قۇرۇلتايغا قاتناشقان قېرىنداشلىرىمىزمۇ دېدى، يىغىندىن كېيىن رابىيە خانىممۇ شۇنى قايتا-قايتا تەكىتلەپ ئۆتتى. قۇرۇلتاي جەريانىدا قۇرۇلتاي رەھبەرلىرىمىز داۋاغا سادىق بولۇش، مىللىي رەھبىرىمىزگە سادىق بولۇش، بىر-بىرىگە سەمىمىي ساداقەت بولۇش، ئىتتىپاقلىق ئىچىدە ئۇيغۇر داۋاسىنىڭ خەلقئارالىشىش قەدىمىنى ئىلگىرىلىتىش ھەققىدە قەسەم بەرگەنىكەن بىر-بىرسىگە. بۇمۇ ناھايىتى ئوبدان، ناھايىتى گۈزەل بىر ئىش. رابىيە خانىممۇ ھازىرغىچە ھەر كۈنى دېگۈدەك بىز بىلەن بولغان سۆھبەتلىرىدە بۇنى ئىزچىل تۈردە تەكىتلەپ كېلىۋاتىدۇ. ھەم بىزنىڭ تەشۋىقات نەشرىيات مەركىزىمىز ئارقىلىقمۇ خەلقىمىزگە بۇنى كەڭ كۆلەمدە تەشۋىق قىلىشىمىزنى تەلەپ قىلىپ كېلىۋاتىدۇ. شۇڭا قۇرۇلتاي رەھبەرلىرى مىللىي رەھبىرىمىز رابىيە خانىمنىڭ ئەتراپىدا زىچ ئۇيۇشۇپ، ئۆزىنىڭ بۇ بەرگەن قەسىمىگە ناھايىتى سەمىمىي ساداقەت بولۇپ، بىر-بىرىگە ئالدىدىمۇ، سىرتىدىمۇ، كەينىدىمۇ ئوخشاش پوزىتسىيەدە تۇرۇپ، بىر-بىرسىنى قوللىشى كېرەك، بىر-بىرسىگە قارشى جامائەت پىكرى توپلىماسلىقى كېرەك، مىللىي رەھبىرىمىزگە قارشى ھەرىكەت باشلانغان ۋاقتىدا ھەممىمىز بىر نىيەتتە، بىر ياندىن قول چىقىرىپ، پۈتۈن كۈچىمىز بىلەن بىرلىك، ئىتتىپاقلىق ئىچىدە بۇنىڭغا قەتئىي، بىردەك ھالدا ئىنكاس قايتۇرۇشىمىز، قارشى تۇرۇشىمىز كېرەك، مىللىي رەھبىرىمىزنى ئاسرىشىمىز كېرەك. بىز مېنى چاقمىغان يىلان 1000 يىل ياشىسۇن دەيدىغان پوزىتسىيەدە بولماسلىقىمىز كېرەك ھېچقايسىمىز. بۇ يەردە قۇرۇلتاي رەھبەرلىرىمىزنىڭكى، بىزنىڭ بۇ قېتىمقى قۇرۇلتايغا سايلانغان يېڭى رەھبەرلىرىمىزنىڭ قايسى بىرىمىزگە قارىتا خىتاينىڭ بولسۇن، مەيلى ئۇنىڭ سادىق ھالچىلىرىنىڭ ھۇجۇمى ئەۋج ئالغان ۋاقتىدا ھەممىمىز ئورتاق بىر مەيداندا تۇرۇپ، پوزىتسىيەدە تۇرۇپ، ياپونىيەدە بەرگەن قەسىمىمىزنى سادىق بولۇپ، پۈتۈن كۈچىمىز بىلەن ھەم مىللىي رەھبىرىمىزنى، ھەم قۇرۇلتاي رەھبەرلىرىنى پۈتۈن ۋۇجۇدىمىز بىلەن قوللىشىمىز كېرەك. ئەمدى ھازىر بىزنىڭكى قۇرۇلتاي يېڭى رەھبەرلىك ھەيئىتىنىڭكى جىددىي بىر خىزمەت قىلىدىغان بىر ۋاقتى. خەلقىمىزنىڭكى بىزدىن كۈتىدىغان ئۈمىدى ناھايىتى زور. چۈنكى خەلقىمىز بىزدىن ناھايىتى زور ئۈمىدلەرنى كۈتۈۋاتىدۇ. ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنى خەلقئارالاشتۇرۇش قەدىمىمىزنى ناھايىتى تېز سۈرئەتتە ئاشۇرۇشىمىزنى كۈتۈۋاتىدۇ. شۇڭا بىزمۇ رابىيە خانىم باشچىلىقىدىكى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېڭى رەھبەرلىك ھەيئىتى قۇرۇلتايدىن كېيىنلا بىز ناھايىتى جىددىي شەكىلدە يېقىندا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتىنىڭكى يىغىنىنى چاقىردۇق. چاقىرىپ بۇ يىغىندىمۇ پۈتۈن قۇرۇلتاي قارمىقىدىكى ھەر قايسى ئورگانلارنىڭكى كونكرېتنى بۇنىڭدىن كېيىنكى خىزمەت پىلان پروگراممىلىرى تۈزۈپ چىقىلدى، يېڭى رەھبەرلىك ھەيئىتى تولۇقلاپ سايلاندى. پۈتۈن كومىتېتىمىز ھازىر ناھايىتى زور بىر ھاياجان، ناھايىتى زور بىر ئۈمىد، ئىشەنچ بىلەن ئۆزىنىڭ تۈزۈپ چىققان پىلان پروگراممىلىرىغا ئاساسەن ئۆزىنىڭ پائالىيەتلىرىنى ناھايىتى جىددىي شەكىلدە باشلىدى. ھازىر رەسمىي خىزمەت قىلىش، پائالىيەت باشلاش باسقۇچىغا ئۆتتى ھازىر. مىللىي رەھبىرىمىز رابىيە خانىممۇ بۇ جەھەتتە ھەر قايسى قۇرۇلتاي قارمىقىدىكى رەھبەرلەر بىلەن ناھايىتى زىچ ھەمكارلىشىپ قىلىۋاتىدۇ. دېمەك، مېنىڭ ئاخىرقى دەيدىغىنىم شۇ، بىز قۇرۇلتاي يېڭى رەھبەرلىك ھەيئىتى، قۇرۇلتاي قارمىقىدىكى تەشكىلاتلار ۋە پۈتۈن سىياسىي پائالىيەتچىلىرىمىز بىر نىيەت بولۇشىمىز كېرەك، سەمىمىي بولۇش، بىر-بىرىمىزگە ناھايىتى سەمىمىي بولۇشىمىز كېرەك. خىتاي ھاكىمىيىتىنىڭكى زاتەن بۇرۇندىن تارتىپ قوللىنىپ كەلگەن تاكتىكىسىمۇ بىر-بىرىمىزگە سېلىش بىر-بىرىمىزنى، قۇرۇلتاينىڭكى ئىچكى قىسمىدا پارچىلىنىش ئەپ بېرىش، بۆلۈنۈش ئەپ بېرىش، رابىيە خانىمغا قارشى تەتۈر شامال چىقىرىش، بىر-بىرىمىزگە قارشى تەتۈر شامال چىقىرىش، بۇ تاكتىكىسىنى قوللىنىپ كېلىۋاتىدۇ. بۇنىڭغا ئىمكانىيەت، پۇرسەت يارىتىپ بەرمەسلىكىمىز كېرەك. خەلقىمىزنى ھەر زامان بۇ نۇقتىدا، بۇ ھەقتە خەلقىمىزنى ھەر زامان ئاگاھلاندۇرۇپ تۇرۇشىمىز كېرەك. مېنىڭچە، مىللىي رەھبىرىمىز رابىيە خانىم باشچىلىقىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇداقى يېڭى رەھبەرلىك ھەيئىتى ئۇيغۇر مىللىي ھەرىكىتىمىزنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن ناھايىتى زور قىسقا ۋاقىتتا مۇساپىلەرنى ئالىپ بېسىپ ئۆتىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇداقى ياپونىيەدە چاقىرىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ئاساسەن رەھبەرلىك ھەيئىتى ئاساسەن ياشلاشتۇرۇلدى، كەسىپلەشتۈرۈلدى. بىز ھازىر قاراپ باقىدىغان بولساق، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇداقى رەھبەرلىك ھەيئىتىدە ۋەزىپە ئالغان قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى ئۇزۇن يىللىق سىناقلاردىن ئۆتكەن، داۋا يولىدا ئېغىر بەدەللەرنى تۆلىگەن، ئىقتىسادىي جەھەتتىن، سىياسىي جەھەتتىن، ئىجتىمائىي جەھەتتىن ئېغىر بەدەللەرنى تۆلىگەن، سىناقلاردىن ئۆتكەن، ئۇزۇن يىل مۇشۇ داۋانىڭ مەركىزىدە خىزمەت قىلىپ كەلگەن ناھايىتى پىداكار قېرىنداشلىرىمىز ۋەزىپە ئالدى. ھەممىسى ئۆزىنىڭكى كەسپىي دائىرىسىنى ناھايىتى ئوبدان بىلىدۇ، ئۆزىنىڭ خىزمىتىنى ناھايىتى ئوبدان بىلىدۇ. شۇڭا مەن ئىشىنىمەنكى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مىللىي رەھبىرىمىز رابىيە خانىمنىڭ باشچىلىقىدىكى بۇ يېڭى رەھبەرلىك ھەيئىتى بىلەن بىزنىڭ داۋايىمىزدا قىسقا ۋاقىت ئىچىدە خەلقىمىزنىڭ كۈتكەن ئۈمىدىدەك چوڭ مۇساپىلارنى، قەدەملەرنى باسىدۇ دېگەن ئۈمىد ۋە ئىشەنچتىمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەشۋىقات كومىتېتىنىڭ رەئىسى، سىياسىي تەتقىقاتچى پەرھات يۇرۇنقاش ئەپەندىمگە كۆپ رەھمەت. ئۆزىنىڭ كۆز قاراش پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويدى. بۈگۈنكى بۇ سۆھبىتىمىزگە ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇرېھىمجان ئەپەندىمۇ قاتناشتى. ھۆرمەتلىك ئابدۇرېھىمجان ئەپەندىم، بۇ قۇرۇلتايدىن ئالغان تەسىراتلىرىڭىزنى بۇ تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. رەھمەت. قۇرۇلتاينىڭ يىغىنىغا مەن بېرىپ قاتنىشالمىدىم. شۇڭا ئىچكى تەسىراتلىرىدىن، قۇرۇلتاينىڭ يىغىن جەريانىدا بولغان ھاياجانلىرىدىن مەن ئورتاقلىشالمىدىم. ناھايىتى ئەپسۇسلىنىمەن. ئەمما قۇرۇلتاينىڭكى شۇ ئېچىلىش، قۇرۇلتاي يىغىنىنىڭ ئېچىلىش جەريانىدا، ئاندىن كېيىن خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدا نامايىش قىلىش، نامايىش پائالىيىتى قىلىش جەريانىدىكى كۆرۈنۈشلەرنى ئۆيدە ئولتۇرۇپ كۆرۈپ تۇردۇق. شۇنچىلىك ھاياجانلاندۇق، كۆز يېشى قىلدۇق. ناھايىتى بەك جانلىق، كۈتكىنىمىزنىڭ قانچىسى يۇقىرى بولغانلىقىنى تونۇپ يەتتۇق. بۇ يىل 1-ئايدا ميۇنخېندا قۇرۇلتاينىڭ دائىمىي كومىتېت يىغىنى، پەۋقۇلئاددە بىر يىغىنى چاقىرىلدى. شۇ ۋاقىتتا مۇشۇ ئولتۇرغان ھەرقايسى رەھبەرلەرمۇ بار. بىز ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭكى قارمىقىدا بىر ئۇچرىشىش، سۆھبەت، قىسقىچە بىر سۆھبەت يىغىنى بولۇپ ئۆتكەن. ئۇنىڭمۇ توردا ئېلان قىلىندى، خەلقىمىز ياخشى كۆردى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قۇرۇلتاينىڭ توكيودا چاقىرىلسا تەسىرىنىڭ قانداق بولىدىغانلىقى، خىتايغا بېرىدىغان سىياسىي زەربىنىڭكى قانچىلىك دەرىجىدە بولىدىغانلىقى، خەلقىمىزگە، ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى ئومۇمىي خەلقىمىزگە بېرىدىغان ئۈمىد ۋە ھاياجاننىڭكى قانچىلىك دەرىجىدە بولىدىغانلىقى ۋە ئۇيغۇرىستان دەۋاسىنىڭكى بۇندىن كېيىنكى تەرەققىياتىنىڭ قايسى دەرىجىدە قاراپ ماڭىدىغانلىقى توغرىسىدا، بولۇپمۇ پەرھات يالىڭقاش ئەپەندى بىلەن ئۈمىد ئالباي ئەپەندى بۇ ئىككىسى ناھايىتى ياخشى مۇئەييەنلەشتۈرگەن شۇ ۋاقىتتا. قۇرۇلتاي چاقىرىلىشتىن قانچە ئاي بۇرۇن ئالدىن پەرەز قىلىنغان، ھەقىقەتەن شۇنداق بولىدىغانلىقى. ئەمما ناھايىتى ياخشى چاقىرىلدى، سىرتقى كۆرۈنۈشلىرى بىلەن. بۇنىڭدىن بۇرۇنقى قۇرۇلتاي يىغىنلىرىدا مۇخبىرلارغا خەۋەر قىلسىمۇ، ئەمدى بىز ئامېرىكىدا چاقىرىلغان يىغىنلىرىدىن تولۇق مەلۇمات ئالالمىغانتۇق، ئەمما گېرمانىيەدە، ميۇنخېن شەھىرىدە ھەر 2 يىلدا بىر قېتىم چاقىرىلىپ تۇرۇپتۇ يىغىنغا، بىزمۇ قاتنىشتۇق، دەسلەپتىن خەۋەردار بولدۇق، ئەمما مۇخبىرلار سىزگە كەلمەيتتى. پەقەت ئۆزىمىز كامېرا ئېلىپ، بەزى تور بەتلەردە ھازىر كۆرسىتىپ، بولمىسا رەسىمنى چاپلاپ، گېزىت، ژۇرناللاردا، ئىنتېرنېتتا خەۋەر قىلدۇق. ئەمما بۇ قېتىم توكيودىكى يىغىندا ئۇ مۇخبىرلار، سان ساناقسىز مۇخبىرلارنىڭ كەلگەنلىكىنى كۆردۇق. ھەم ياپونىيەدىكى پارلامېنت ئەزالىرى، مۇھىم مىللەت ۋەكىللىرى، مۇھىم سىياسىي ئەربابلار بۇ يىغىنغا قاتنىشىپ، تەبرىكلىگەنلىكىنى كۆردۇق. بۇ ناھايىتى پەۋقۇلئاددە بىر يىغىن بولغانلىقىنى تونۇپ يەتتۇق. ئۇ تەرىپى شۇ، بۇنىڭكى قۇرۇلتاينىڭ بولغان تەسىراتى. بولۇپمۇ شۇ گېرمانىيەدە تۇرۇشلۇق رەھبىرىي خادىملارنىڭ ئىچىدىكى تەپتىش خادىمى، مەسىلەن، پۈتۈن ياۋروپا ئىشلىرىدىن مەسئۇل مۇئاۋىن رەئىسى، ئاندىن كېيىن ئىچكى ئىشلار مەسئۇلى، ئاندىن كېيىن تەشۋىقات ۋە نەشرىيات كومىتېتىنىڭكى رەئىسى، بۇ ئىشلار ئاساسلىق قۇرۇلتاينىڭكى مۇھىم ھالقىلىرى بۇلار. ناھايىتى مۇھىم. بۇلارنىڭ ئۆزى تېخىمۇ زىچ ئۇيۇشۇپ، بۇندىن كېيىنكى پائالىيەتلىرىدە رەبىيە قادىر خانىم ئانىمىزغا تېخىمۇ يېقىندىن تۇرۇپ، ناھايىتى ساداقەت بىلەن ئىش ئېلىپ بېرىشىنى ئارزۇ قىلىمەن، تەلەپ قىلىمەن. بۇندىن كېيىنمۇ، ئىنشاللا، ھەر قانداق تەشۋىقات، بىر يازما ئىشلىرىدا رابىيە قادىر خانىم ئانىمىزنى رەنجىتمىگەن ئاساستىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ۋە رابىيە قادىر خانىم ئانىمىزغا ساداقەت بىلدۈرۈۋاتقان ھالەتتىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئىزچىل قوللايمەن، قوللاشنى تەشەببۇس قىلىمەن. رەھمەت. ھازىر سۆزۈمنى. تۆۋەندە ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇرېھىمجان ئەپەندىمۇ ئۆزىنىڭ بۇ قېتىمقى تۆتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنىغا بولغان پىكىر ۋە تەسىراتلىرىنى، كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويۇپ بەردى. سىزگە كۆپ رەھمەت. بۈگۈنكى بۇ سۆھبەت يىغىنىمىزغا گەرچە ئىش سەۋەبلىك كېچىكىپ كەلگەن بولسىمۇ، بۈگۈنكى بۇ سۆھبەت يىغىنىمىزغا گەرچە ئىش سەۋەبلىك كېچىكىپ كەلگەن بولسىمۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەتقىقات كومىتېتىنىڭكى مۇئاۋىن رەئىسى تۇرسۇن ئەپەندىمۇ بىز بىلەن بىللە سۆھبىتىمىزگە ئۈلگۈرۈپ كەلدى. تۇرسۇن ئەپەندىم، سىز گەرچە بۇ قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ توكيودا ئېچىلغان تۆتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىغا ئۆزىڭىز بارالمىدىڭىز. سىز بارمىغان بولسىڭىزمۇ، ئەمما ۋەزىپە ئالدىڭىز. بۇ توغرۇلۇق بىر ئۆزىڭىزنىڭ پىكىر تەسىراتلىرىنى بىزگە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. رەھمەت. مەنمۇ ئىش سەۋەبىدىن بۇ قېتىمقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تۆتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىغا قاتنىشالمىغان بولساممۇ، ئەمما باشتىن ئاخىر ئىنتېرنېتلەردىن، خەۋەرلەردىن يېقىندىن كۆزىتىپ كەلدىم. دىققەت قىلىپ كەلدىم. ئەمما ئومۇمىي جەھەتتىن ئالغاندا شۇنداق، مەنمۇ شۇنداق تەسىرگە كەلدىم. ئەمدى بىزنىڭكى شەرقىي تۈركىستاننىڭكى چەت ئەلدىكى داۋارىمىزغا يېتەكچىلىك قىلىپ كېلىۋاتقان ھازىر رابىيە قادىر خانىم. رابىيە قادىر خانىم بۇ قېتىم يەنە رەئىس بولۇپ سايلاندى. بۇمۇ مېنىڭ كۆڭلۈمدىكى بىردىنبىر كاندىدات. چۈنكى بىزنىڭكى ئەمدى مەن تارىخ ئوقۇغان، شۇنىڭغا بۇ مەسىلىلەرگە ئۆزۈمنىڭ تارىخىي كۆز قارىشىم بويىچە قارىغاندىمۇ، 60 يىلنىڭ ياقى بىزنىڭ ۋەتەندىن مۇشۇ چەت ئەلگە چىقىپ داۋا قىلغانلارنىڭ ئىچىدە رابىيە قادىردەك، رابىيە قادىر خانىمدەك داۋا قىلغان ئادەم، راستىنى ئېيتسام، چىقمىدى. مەن چەت ئەلگە چىققاندىن كېيىن كۆپ، چەت ئەلدىكى نۇرغۇن ئۇيغۇر داۋاسىنى قىلىۋاتقان چوڭلىرىمىزنىڭكى پائالىيەتلىرىنىمۇ كۆپ كۆردۈم، كۆپ نېمە قىلدىم، تەتقىق قىلدىم دېسەممۇ بولىدۇ. شۇلار تىرىشقان، بۇ ھەقىقەتەن تىرىشتى. تىرىشقان بولسىمۇ، ئەمما بىر يېڭىچە ئۇسۇلدا ياكى بولمىسا بىر خەلقئارا سەۋىيەگە، خەلقئارالاشتۇرۇش جەھەتتە ئەپسۇس، ئۇلار بۇ ۋەزىپىنىڭ ھۆددىسىدىن چىقالمىدى دەپ قارايمەن. ئەگەر چىقالىغان بولسا، ھازىر بىزنىڭكى داۋالىرىمىز تىبەتلەرنىڭكىدىن قېلىشمىغان بولاتتى. ھەقىقەتەن مەن ئەمەلىيەتنى دېيىش كېرەك، تىبەتلەرنىڭكىدىن قېلىشمىغان بولاتتى. ئەمدى مەن بۇ يەردە ئۇ چوڭلىرىمىزنى، ئۇلارنى ئەيىبلىگىنىم ئەمەس. ئەيىبلەشكە مېنىڭ ھەققىم يوق. ئەمما ئەمەلىيەتنى دېيىش كېرەك يەنىلا. ئەمەلىيەتنى دېيىش كېرەك. ئەمما رابىيە قادىر خانىمنىڭكى بىر قىلغان ئىشى چىقىپ، بۇ كونىچە ئۇسۇللارنى بۇزۇپ تاشلىدى. بۇزۇپ تاشلاپ، يېڭىچە ئۇسۇللار بىلەن بۇ داۋانى خەلقئارالىق دەرىجىگە يەتكۈزۈشكە خېلى كۆپ تىرىشتى. ھازىرمۇ تىرىشىۋاتىدۇ. شۇڭا مەن ئەمدى ئويلايمەن، بۇنچىلىك قۇربان بەرگەن، بۇنچىلىك ئۆزىنىڭكى ئەجىر سىڭدۈرگەن، بۇنچىلىك يەرگە ئەكەلگەن ئادەم چوقۇم بۇ ئورۇنغا لايىق دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، بۇنىڭدىن كېيىن رابىيە قادىردىنمۇ بەكرەك كۈچلۈكرەك ئادەمنىڭ چىقىشىنى ئۈمىد قىلىمەن. ھەممەيلەن ئۈمىد قىلىمىز، پۈتۈن ئۇيغۇر خەلقى ئۈمىد قىلىدۇ. ئەمما شۇ چاغقىچە ھازىرقى ئەھۋالدىن قارىغاندا، بىردىنبىر كاندىدات مەن يەنىلا رابىيە قادىر خانىمنى دەپ ئويلايمەن. شۇڭا مەنمۇ بۇ قېتىمقى نېمىدىن، بۇ قېتىمقى قۇرۇلتاي، بۇ قېتىمقى سايلامدىن رابىيە قادىر خانىمنىڭ يەنە ئۆز ئورنىنى تاپقىنىنى كۆردۈم. يەنى 90% پىرسەنتتىن ئارتۇق بارغان ۋەكىللەر رابىيە قادىر خانىمنى سايلاپتۇ. دېمەك، يەنە مىللەت مەيلى ئۇنداق ياكى بۇنداق ئەيىبلەشلەر بولسىمۇ، ئۇنداق مۇنداق پىكىرلەر بولسىمۇ، يەنىلا قىلغاننى، مىللەت قىلغاننى كۆرىدىكەن. يەنە سايلىدى، يەنە سايلاندى. مېنىڭ باشقا دەيدىغان گېپىم يوق. مەن بۇ قېتىمقى قۇرۇلتايدىن مۇشۇ يەردە ئولتۇرغان، يېڭى-يېڭى ۋەزىپىلەرنى ئەپ كەلگەن قېرىنداشلىرىم ئولتۇرۇپتۇ. بۇلاردىنمۇ بۇنىڭدىن كېيىن ئەمدى رابىيە قادىر خانىمنىڭكى كەينىدىن، نېمە، ئىزىدىن مېڭىپ، ياخشى ئىشلەپ، مەنمۇ بار ئۇنىڭ ئىچىدە. بۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ھازىرقى مېنىڭ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭكى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئالدىدىكى ئەڭ چوڭ ۋەزىپە ئۇيغۇر داۋاسىنى خەلقئارالاشتۇرۇش. بۇ چەت ئەلدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەڭ چوڭ ۋەزىپىسى دەپ ئويلايمەن. مەنمۇ شۇنىڭغا ئۇيغۇر تەتقىقات مەركىزىنىڭكىمۇ تەتقىقات ئىشلىرىنى مانا مۇشۇ تېمىغا مەركەزلەشتۈرۈپ، بىزمۇ شۇ ھەقتە تەتقىقات ئېلىپ بارىمىز، شۇ ھەقتە پائالىيەت ئېلىپ بارىمىز، شۇ ھەقتە ھەرىكەت قىلىمىز. مېنىڭ دەيدىغان گېپىم مۇشۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەتقىقات ئىشلىرىغا مەسئۇل مۇئاۋىن رەئىس تۇرسۇن ئەپەندىگە كۆپ رەھمەت. يۇقىرىدا ئۆزىنىڭ كۆز قاراش ۋە پىكىرلىرىنى، تەسىراتلىرىنى بىزگە سۆزلەپ بەردى. ھۆرمەتلىك ئۇيغۇرىستانلىقلار، ئەزىز قېرىنداشلار، بۈگۈنكى بۇ ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تۆتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيى توغرىسىدا پىكىر ۋە تەسىراتلىرىمىزنى بايان قىلىش پروگراممىسى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. بىز ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى بولۇش بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ قېتىم توكيودا سايلانغان يېڭى ئىدارە ھەيئىتىگە مۇبارەك بولسۇن دەيمىز. ئۇلارنىڭ بىرلىك ۋە ئىتتىپاقلىق ئىچىدە رابىيە خانىمنىڭ ئەتراپىغا زىچ ئۇيۇشۇپ، مۇۋەپپەقىيەتلىك خىزمەت قىلىشىنى ئۈمىد قىلىمىز. ۋە بۈگۈنكى بۇ سۆھبىتىمىزگە قاتنىشىپ بەرگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياۋروپادىن مەسئۇل مۇئاۋىن رەئىسى ئۈمىد ئاگاھى ئەپەندىگە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچكى ئىشلار كومىتېتى رەئىسى ئوسمانجان تۇرسۇن ئەپەندىگە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش تەپتىشى نۇرمۇھەممەت روزاخۇن ئەپەندىگە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەشۋىقات كومىتېتىنىڭ رەئىسى، سىياسىي تەتقىقاتچى پەرھات يۇلۇنباش ئەپەندىگە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەتقىقات كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى تۇرسۇن ئەپەندىگە، ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇرېھىمجان ئەپەندىگە كۆپ رەھمەت. يېڭى بىر پروگراممىمىزدا كۆرۈشۈش ئۈمىدى بىلەن، خەير، ئاللاغا ئامانەت، خۇشۋاق، سالامەت، ئۈمىدۋار بولۇڭ.